تبه گلدی، جاناوار دایاندی. اورک یامان ووردو، دامار دایاندی. شیر تبه گلدی، جاناوار دایاندی. شیر تبه گلدی، جاناوار دایاندی. اورک یامان ووردو، دامار دایاندی. قاچمامیشیق بو گونه قدر سیناقدان. بئله یازیب دئمه‌رم سؤزو ماراقدان. تاپپاتا آلقیش گلیردی بایاقدان. نه اولدو قارداش، دئدی دار دایاندی. نه اولدو قارداش، دئدی دار دایاندی. من بونلارلا دایانمیشام یان-یانا. نییه گؤره آتشلره شاعیر یانا؟ بئیین سؤندو، ائله دئدیم کی میخانا. اؤنومده خئیلاق پئشه‌کار دایاندی. اؤنومده خئیلاق پئشه‌کار دایاندی. سن ائله بیلمه اوشاق-موشاق منیمدیر. بالخانیندا بو گون سیناق منیمدیر. ارمنی دئدی، قاراباغ منیمدیر. داغلارین اوسته خدایار دایاندی. داغلارین اوسته خدایار دایاندی. سؤزونو آپار. سؤز دئمه‌ریک بیز کنارین اؤنونده. قالمامیشیق انتظارین اؤنونده. قوملا دولو یالا قطارین اؤنونده. مامد ماساللی بختیار دایاندی. جاوان شیرم ده بختیار دایاندی. بونلارین سن اؤل چتمیر باشی. یئنه ایتیمدی حافظه‌سی، یادداشی. دونن گلیبدیر پلیس امکداشی. نئیسه توی آخشامیدا قومار دایاندی. نئیسه توی آخشامیدا قومار دایاندی. اورک یامان ووردو، دامار دایاندی. جیحون، گئتمه‌گیننده داغدا، داغدا. بیر ده گؤررسن کی بو گون سیناقدا قیفیلوون اوستونده آچار دایاندی. قیفیلوون اوستونده آچار دایاندی. شاعیر اولوب عؤمروم بویو ساخلادیم. او قدر رقیب اورکلرینی داغلادیم. وقاری سؤزلریمله باغلادیم. پارالله پرپندیکولار دایاندی. پارالله پرپندیکولار دایاندی. بالخاندا یوخدور سؤزون بنزری. یاخشی سؤزه همیشه اولور مشتری. صبوحی تمثیل ائله‌ییر بیله‌زری. نئجه سؤزون اوستونده وقار دایاندی. نئجه سؤزون اوستونده وقار دایاندی. سن دئسن اتیندی می، خادم ای. بئلنچی ده متیندی می، خادم ای. منیمله چوخ چتیندی می، خادم ای. جیحونو چوخ ووردو، اودار دایاندی. جیحونو چوخ ووردو، اودار دایاندی. باخمامیشام لذتینه، دادینا. بو وقارین کیم چاتار امدادینا؟ وقار آغ اولدو یئنه اوستادینا. اسماعیلین باشینا طومار دایاندی. اسماعیلین باشینا طومار دایاندی. گرک بو گون صبوحی ایله بیرلشیم. منیم همیشه اولوبدو آذرکشیم. من ائله بیر سؤز دئییرم، قارداشیم. منیم صورتیمه رادار دایاندی. منیم صورتیمه رادار دایاندی. بیر ده دئییب قوپاردارام زلزله، آلقیشیمیز اولسا اگر بلبله، صبوحی جیحونلا دئییر فرض ائله، دوستاغین اوستونده‌کی قار دایاندی، دوستاغین اوستونده‌کی قار دایاندی. باشلامیر، قورتارمیر منله، مقصده والله وارمیر منله، جیحون اوژه باجارمیر منله، جیحون اوژه والله پاژار دایاندی، جیحون اوژه والله پاژار دایاندی. بونلارا من تن اؤیرتدیم میخانا. آزی دئمه‌ییب شن اؤیرتدیم میخانا. وقارا او واخت من اؤیرتدیم میخانا. طلبه اؤنومده نه‌یی وار دایاندی. طلبه اؤنومده نه‌یی وار دایاندی. موضوعنو گؤرورم کی گئنیش ائیله‌ییر. سینلار همیشه بیلدیریش ائیله‌ییر. هامی دایاناجاقدا ائنیش ائیله‌ییر. ای، بیر ده گؤررسن کی قطار دایاندی. بیر ده گؤررسن کی قطار دایاندی. سن یاخامدان ال چکمیرسن زری. بو گئدیشیله منی ائتدین دلی. بیر تیکه‌لیکدن دئمیشم یا علی. کربلایی‌دا بو شعار دایاندی. کربلایی‌دا بو شعار دایاندی. سیزه قوشولوم شن دئمه‌ییم، نئینیییم؟ سیزه قوشولوم شن دئمه‌ییم، نئینیییم؟ بیزیمدی مسکن دئمه‌ییم، نئینیییم؟ اوستادیملا من دئمه‌ییم، نئینیییم؟ قیلابارا اؤرنک قیلابار دایاندی. قیلابارا اؤرنک قیلابار دایاندی. عالی دَیر رسول‌اللها دئییلیر. نور بشر رسول‌اللها دئییلیر. علمه شهر رسول‌اللها دئییلیر. قاپیدا حضرت شهریار دایاندی. قاپیدا حضرت شهریار دایاندی. میخانانی دئیک فیکیر قرارلا، من گلمیشم صنعته اختیارلا. بیلیارد اویناییردیم بیر گون وقارلا. گلدی چاتدی لوزه‌یه، شار دایاندی. گلدی چاتدی لوزه‌یه، شار دایاندی. صنعتکارین بیَنگینن سطرینی، باجارگینان کی قوخو سنین عطرینی. آنا ائله بیر گولدور، بیلین قدرینی. آنا ائله وارلیقدیر، بیلین قدرینی. آیاغینین آلتدا لاله‌زار دایاندی. آیاغینین آلتدا لاله‌زار دایاندی. فلسفه معجزدور دئدین آی قارداشیم. هر نه دئدین دوزدور دئدین آی قارداشیم. سن ائله بیر سؤز دئدین آی قارداشیم. خیاللاریمدا ذوالفقار دایاندی. خیاللاریمدا ذوالفقار دایاندی. بیز گلمیشیک دونیایا مهمان کیمی. اینسان اولار آی بالا اینسان کیمی. ایسته‌دیم کی یاشاییم پیس اوغلان کیمی. گؤزومه جهنمده‌کی نار دایاندی. گؤزومه جهنمده‌کی نار دایاندی. بو کلمه‌لرده لذت داغلار اوزاقدی. بیر-ایکی دنه شاعیر عمللی باخدی. بیر-ایکی دنه شاعیر عمللی یاتدی. هر دایانان اوغلانا دئمه باخدی. هر دایانان اوغلانا دئمه باخدی. باخیر نه‌ینن علاقه‌دار دایاندی. باخیر. نه ایله علاقه‌دار دایاندی؟ سالیب بونلاری فنده گلمیشم بورا. سالیب بونلاری فنده گلمیشم بورا. چاغیرمیسینیز کنده گلمیشم بورا. اوستادیملا من ده گلمیشم بورا. رقیبلریم نؤشون کناردا یاندی. رقیبلریم نؤشون. بونا باخ، قارداشیما واردی، اوره‌یینه باخ، بونون یاره یاره‌دی. رنگینه باخ، بو سنین قاپ‌قاره‌دی. لاپ ائله بیل کی، قاسا قار دایاندی. لاپ ائله بیل کی، قاسا قار دایاندی. اود گئدیرلر، بالا، اود گئدیرلر. گونده بیر جوره یئنه مود گئدیرلر. بونلار منی گؤرنده خود گئدیرلر. همیشه یانیندا اعتبار دایاندی. همیشه یانیندا اعتبار دایاندی. آی، کیم وئریبدی جرأتی یالتاقلارا؟ کیم وئریبدی جرأتی یالتاقلارا؟ کیم وئریبدی جرأتی یالتاقلارا؟ ائتمه‌میشیک حؤرمتی یالتاقلارا. ائتمه‌میشیک حؤرمتی یالتاقلارا. بیز وئریریک قیمتی یالتاقلارا. اوزده حیا دایاندی، عار دایاندی. اوزده حیا دایاندی، عار دایاندی. گؤستررم فلسفه ایله معجزه. اگری اوتور، گل دانیشاق دوز-دوزه. جیحون جانی معجزه‌دیر، معجزه. پلنگین اؤنونده شکار دایاندی. پلنگین اؤنونده شکار دایاندی. مقصده تئز یئتمک ایسته‌دیم آمما، قاییتمادیم، گئتمک ایسته‌دیم آمما، من اؤزومه قصد ائتمک ایسته‌دیم آمما، گؤزومون اؤنونده انتحار دایاندی. گؤزومون اؤنونده انتحار دایاندی. آی، سؤز ایسته‌ییرسن، گؤزله اعتباردان. والله دئیه‌رم میشه اختیاردان. بایاقدان آز چکیردیم من بونلاردان. گلدی بو وورو مرد مزار دایاندی. گلدی بو وورو مرد مزار دایاندی. اورک ووردو، نه‌ایسه دامار دایاندی. هه. سیره‌لی‌یم، سن ده منیم سیرداشیم. دوستومسان، آی، بئله ده یولداشیم. الهی‌نین حکمونه باخ، قارداشیم. یاغیش یاغان زاماندا قار دایاندی. یاغیش یاغان زاماندا قار دایاندی. صبیرلی اول، آتام دئییر، آغلاییر. شهید بالام، آنام دئییر، آغلاییر. شهید قیزی، آتام دئییر، آغلاییر. حیات منیم اوچون بو باهار دایاندی. حیات منیم اوچون بو باهار دایاندی. سنی من اؤزوم چیخاردارام کفندن. دانیش بو گوندن، همچنین دونندن. انسان اؤلدو، روح کی چیخدی بدندن. خمارلی گؤزلرده خمار دایاندی. خمارلی گؤزلرده خمار دایاندی. وقاردا پلان اولماز، تله اولماز. قاباقدا من بیلن مرحله اولماز. ریتمی قاباغا وئرگینن، بئله اولماز. من دیمه‌دیم، رپرتوار دایاندی. من دیمه‌دیم، رپرتوار دایاندی. آی، ایسته‌مه‌دیم سنین تبینده جوشا، ایسته‌مه‌دیم سنین تبینده جوشا. هله ائله کی سؤزون گئتمه‌سین بوشا. من ایسته‌دیم آتیم آشنا شش قوشا. بختیمدن دولر زهار دایاندی، بختیمدن دولر زهار دایاندی. نه‌ایسه اورک ووردو، دامار دایاندی. نه‌ایسه اورک ووردو، دامار دایاندی. کاست وئریم قاباقلارینا باخ گینه. کاستیومونون زولاقلارینا باخ گینه. بو ائله بیل کی تورمه‌ده قاردیاندی. بو ائله بیل کی تورمه‌ده قاردیاندی. عزیز جانی سالمیشیق یولا، آیلارا سلطانی سالمیشیق یولا، ماه رمضانی سالمیشیق یولا. آی، الهی سفره‌سینه ناهار دایاندی، الهی سفره‌سینه ناهار دایاندی. آی، گؤتوروب او بیریسی. حسابی قیراقدا قالدی، اونون حاققی حسابی قیراقدا قالدی. میخانانین کبابی قیراقدا قالدی. سفره‌ده پامیدورلا خیار دایاندی. سفره‌ده پامیدورلا خیار. وار صنعتین قایداسی هم قانونو، من اولموشام اینجه‌صنعت مفتونو. پرویز دئدی، باغلایاجاغام جیحونو. تاختا چوخ آتدی، ساماوار دایاندی. تاختا چوخ آتدی، ساماوار دایاندی. بوتقا یوخدور، بیز دئمیریک ماراقدا. تیکما یوخدور دئیه دئمیریک ماراقدا. بئله قئدرم رقیبیمی داغدا، داغدا. رشاد داغلی دوستاق اولدو سیناقدا. پارالله پرپندیکولار دایاندی. پارالله پرپندیکولار دایاندی. صحنه‌ده ساخلامیشام سؤز دئینده نوبه‌ده. وقارا دسته‌ییمیز اولدو زیروه‌ده. وقارلا ائتدیز افتخار دایاندی. بیری قویدو بئلینه تاپانجا گئتدی. بیریسی قویدو بئلینه تاپانجا گئتدی. رایق اللرینده کامانجا گئتدی. وقار رقیبلرله داکانجا گئتدی. سیز ائله بیلمه‌یین یاگوار دایاندی. سیز ائله بیلمه‌یین یاگوار دایاندی. دایان گؤرک سنده باشقا غزل وار. جیحون ایله بیر آز دئییم تله وار. بو پرویزین دایانماغینا سبب وار. کمانجا باشلایاندا تار دایاندی. کمانجا باشلایاندا تار دایاندی. دایاندی. سن ائله بیلمه کی، بالا فتواسی وار. اوشاقلارین بیر آیری دونیاسی وار. دالبادال دئمه‌یین نه معناسی وار؟ اونسوز دا سؤزون تکرار دایاندی. سنین سؤزونده تکرار دایاندی. من دئییرم میخانا داستان کیمی. من دئییرم میخانا داستان کیمی. بئله ده قارداشیم تمیز اوغلان کیمی. تصور ائت میخانا اورمان کیمی. تصور ائت میخانا اورمان کیمی. قاچدی گئتدی شیر جاناوار دایاندی. قاچدی گئتدی شیر جاناوار. جیحون اؤزو تک آللاهین یاریدیر. اوزو ده اونون آللاهینا ساریدیر. جیحون قارا، پرویز ایسه ساریدیر. مسلمان دئینده تاتار دایاندی. مسلمان دئینده تاتار دایاندی. هه، دوشونمه کی، خطریوی ایسته‌ییرلر. بالاخانلی، یئنه سنه سس دئییرلر. من دئمیرم، کتچیلرین دئییرلر. من دئمیرم، کتچیلرین دئییرلر. جیحون اولدو یئنم ده کار دایاندی. جیحون اولدو یئنم ده کار دایاندی. اوره‌ییمی من داغلامارام حیاتدا، آی کیشی، آخماقلامارام حیاتدا، هئچ کسه بئل باغلامارام حیاتدا. دالیمدا هر واخت بیری واردی، یاندی. دالیمدا هر واخت بیری واردی، یاندی. بونلارین اولماریدی لئش گونو، سر آتاندا هم ده کیشمیش. بونا دست دئدیم من هفته‌نین بئش گونو. ظالیم اوغلو آلتی بازاردی، یاندی. ظالیم اوغلو آلتی بازاردی. شاعیر الهی‌دن دئیر اوتانماز، آتئیست اونون وارلیغینا اینانماز. فضادا یئر کوره‌سی بوش دایانماز. دیان سؤیله‌دی، حکمداردی، یاندی. دیان سؤیله‌دی، حکمداردی، یاندی. سنله اوزبه‌اوزدور قلم میدانا. فلسفه موجوزدور قلم میدانا. گؤردون کی، پرویزدی قلم میدانا. آلنیوین اورتاسینا ناکاردی، یاندی. آلنیوین اورتاسینا ناکاردی، یاندی. بانانی وئریب اوینادارام میمونو، گؤزده‌گینن باشا سالارام جیحونو. فاشیزم عؤمرون بئله‌دیر قانونو. کیشی دیان دئینده توواردی، یاندی. کیشی دیان دئینده توواردی، یاندی. هه، او واختی درسیندن آلیبدیر ایکی، اونا گؤره ده دیرماشا بیلمیردی کی. پرویز دئدی: «صنعتکارام، آمما کی، خضری حسندن گیله‌واردی، یاندی. خضری حسندن گیله‌واردی، یاندی.» هه، سیز ده یاخشی یئرده ائدین واگیره. عجب یئرده یاراتمیشیق دایره، عجب یئرده یاراتمیشیق دایره. آلقیشیویز یوخدور بو گون شاعیره. ایندی ده گؤردوم قاناراردی، یاندی. ایندی ده گؤردوم قاناراردی، یاندی. ها، میدانا آرا شیری گلمیش بورا. لازیم اولان دایره گلمیش. صابونچونون شاعیری گلمیش بورا. هامی دئدی میخانه چیناردی، یاندی. هامی دئدی میخانه چیناردی، یاندی. ماشاءالله، چینار دئیر فیسقیریق. لازیم اولسا وئریرم اونا تاپشیریق. سن گمی‌نین قاباغینا آتدین قاییق. بونلار دارتا-دارتا آباردی، یاندی. بونلار دارتا-دارتا آباردی، یاندی. هه، یاخشی میدانی وار، قارداشیم. بئله سلیقه سهمانی وار، قارداشیم. چینارین ادب ارکانی وار، قارداشیم. بؤیوک گؤردو، بی‌اختیاردی، یاندی. بؤیوک گؤرسه، بی‌اختیاردی، یاندی. من چایدان ایچمیشم، بوغازیمی یاشلادیم. دعا ائله‌ییب شیطانی من داشلادیم. حاققا گلیب عبادته باشلادیم. او گوندن جانیمدا آزاردی، یاندی. او گوندن جانیمدا آزاردی، یاندی. هه، بو جور نیت ائله‌ین اوغول ساغ اولسون. بونو دا قسمت ائله‌ین اوغول ساغ اولسون. بؤیویه حؤرمت ائله‌ین اوغول ساغ اولسون. اوزونده واردیر حیا، آردی، یاندی. اوزونده واردیر حیا، آردی، یاندی. ائدیب بیزله قیرغینی نؤشله‌میرسن. صنعته دوشوب یا. بیزیم مافیا. هم اوغلو او جور نه وئردی قافیه. بیر ایکیسی اولدو اختصاردی، یاندی. بیر ایکیسی اولدو اختصاردی، یاندی. هه، بیزله ائدیب قیرغینی نؤشله‌میرسن. جانیندا وار یانغینی نؤشله‌میرسن. وقاری دئییب آیرینی نؤشله‌میرسن. سن اساسا قویوب پاپولاردی، یاندی. سن اساسا قویوب پاپولاردی، یاندی. دئدیم باغلایاق، بلکه دوروم چیخیم گئدیم باغلایاق. شهید مشفقی یا دئدیم باغلایاق. کیم وئریب اؤز یئرینه قراردی، یاندی. هه، کیم وئریب اؤز یئرینه قراردی، یاندی. یاندی. الله بوتون شهیدلریمیزه رحمت ائله‌سین. غازی‌لریمیزه جان ساغلیغی.